ayuubay Allah waa kaare haddii wax weey si kasta aad wax weey geesi u tahay oo ninka ku xiga qararo adna wad qararash anagoo nin dhaawacay meesha kaga tagay inay BKM la sidana ninka ma garanayo oo ninka halka bulshada ku kaan jiray xamar jiray wari xilkina uu dhacay muush sidee iyo toban qasnadood baan u cabaysan waxa weey waa 3000 iyo samtig xabadood baan og leeyahay Ibrahim ayda dad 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 oo jiraan oo barla qalmay ay lugta kaga taa xabad ayaa mid yar oo soo gurroor jiray gaariga kadib xabad ku dhufiisana oo san ku way ka da madax laba laaye hor ar halka ar ninkii waxaan arkay dina bandura ciidamada Soomaaliland nin waxaan yahay ku sheegay yaa tan inta sidoo loo eegay buu war waa maqlaysan xalayna labadiiba gudeen afar geelana waan idin qala dabeytana gaarigaan wadanay inta soo hoostaagay buu ilaahu kuwaas wax ku nooliyay anagoo gacanta wax noogu jira maskaay tuugsad doonta ifraandiga weyn aan la socday nin walba ha dhowto nimankan il yar baa la yiraahdaayo sida doonaysa wax kugu sheegi baa xerada ka boga buu dhimanka kaara ku jirjiiday meel layla garab nuuglo qolada bariga oshow kaara waradiisaba ka xanaaqaysa tobankii gaadhi weliba wada cusub oo qoladan barag lahay oo meel garab nuuglo la yidhaahdo kaara ka helay ciidankoodu dabeetana xaalad markaana loogu soo qabtay in maxamed kaahin waa la qabtay duduun ku ridayo mabu arkayna buu iska dhaafay ma garaf daba qorayaale axmed miraan oo wataya bis qaba de waxa weeye meesha daba qorayaale aad umaanaan gelino iska kay celiye meeshuna miinay lahay leeyahay ibraahim ayda dad dad oo jiraan oo barla qalmay ay lugta kaga taa xabad ayaa mid yar oo soo gurroor jiray gaariga kadib xabad ku dhufiisana oo san ku way ka da madax laba laaye hor ar halka ar gabalku uu sii lacaya ninkii waxaan arkay dina bandura ciidamada Soomaaliland markii dib waxaa lagu wareeray Warren Star Show oo xadda Shaac Abdullah Muuse walaashiyo nin waxaan yahay ku sheegay meesha bisqna nooca soo daba gorayaale taarkii horta waan ku qabsanay gaari beebeeyna uu nagaga qarxa anagu wax gaadiido kamaanaan qabsan xeradana aada umaanaan garanay madaafiic baa halka madaafiicda ku dhacaysa baana lagu yiri eedheerkii tiyo xasanka dhigay iyo tii faqashu dhigtay 2 million oo midho miina baa ku jiray daba qorayaal lagu googooyey dabeetana kees baan xerada qabsan taarkii halka markaanu gaadhinaan gudbi kari weyne beebeena naga qarxay مصارع أحمد برا بيجي لفتي مصارع قرحي من الله كعبي تبى تنمر كانوا أرجعين الصون ميناتي قالوا البحر نشرات كاجي تبى راعك كنو كبايرني الصومرتي إن أنا صارع كأنا قلت تيجي نسمع راع الرجال بنا هني تف انترو فنترو بحي أيام هالك يدي سلة تاجنا حرضي رصاص قاس قين تاسونا تاسوها ما شاء الله قريحن gurayaxan waanu weerarnay dabeetana waxaa nagu jiray nimanka kaara ku jirjiiday meel layla garab nuuglo qolada bariga oshow kaara waradiisaba ka xanaaqaysa roobna waa daay aanan habeenkii ogeyno daad dabeetana beebee baa nagaga dhacay laba wadanu kala qaadna kulli faysal dheera kaaga waran yahay in yar baa naga dagaalanto ninkii golos loon karay wati ma garas golos odaygii barbaantay waxa loo jiray yuusuf yuusuf saqadi ha ururu watay ayaa naga dagaalamay halka khasaare badan uma naga geysan naga leeyno bay geysan gaadhi biitayna way naga jiiday kaaruhu saddex nin oo dhaawaca maxamed cali baa anaga markaa isaaraa dabeetana markii xaggaa la isla yaacay nimankii mar alla markii kaari xerada ka dhex guuxay ayuunbay alla waa kaare haddii wax weeye si kasta aad wax weeye geesi u tahay oo ninka ku xiga qararo adna wad qararash tobankii gaadhi weliba wada cusub oo qoladan barag lahay oo meel garab nuuglo la yidhaahdo kaara ka helay ciidankoodu dabeetana xaalad markaana loogu soo qabtay in maxamed kaahin waa la qabtay duduun ku ridayo mabu arkayna buu iska dhaafay nimankaasi joogay oo dabeetana mar alla markii ayday na arkeen ee kaarayaasha la ysaaray balki qiiqii madooba arkay
أجن باوي سديد قاريو كل يدو كتير كلا وضع برايه وحيدة كانت تارغون باي نقطة ما قرأت محمد علي باني ومركا يسارها مركا سوي قولي وكاسو دقالك الحماية هل كاو وكارو كعبتمي كل داو عباية اللي انت اللي سكوت شيدا يا داو عقب سنة وترساس اللي سكوت شيدا صدح منو داو عن قصوه اللمد أوريغان كارا دي اللي لا كونترا كارا ويرو عربوها يدعر بلو لجري يعني واحد مو يسين أولي قار أورنا ويسموك إذا كيو ماشي كبحي مع قلسكي كايجي والإريدي أيان سكت أمر إذا ما يسيج مش مركي طمر عن صوتي يجي ما بين جوهري من حق عنو كان مين جوهري أروح أقعد عن نقص صعدة هو طاير بين جوهري فتنو بنشر كيبن كويري لو على فنوس كجشن لكن سدح لي إني روعها وين بتبادل كاسونو كاسوها احنا كمان ننصوق بسن انا قالوا حيل قالوا غري بيتين كونترا كارا اي نغا تشيله قالوا الى الله بس احنا وين دمت قالوا نغا دمت يجا مركي ان ورايسناي واحنا بلي كمان دمان ما قرات لو اني باكل انتنا لو يقول قولوا ري كوريا وركي اي نسيه كاسونو كاسبوها قول بولله ارتوى ميش الحلال لك قصة دولي طب اتنا سيلايا نووي بي ميل الى كامل البال وكير مانا وكل قيس عنا يقع على قلوات طب اتنا وامر كاتيك نكبه اسكو درانا يا سيد على قلوات اسكو يا رب البيت بان دوني ناينا قبل نبا يتلو ورمي وحن دوني يا دولة دي توبي ويقشك السنة انا قلنا اذا كان يقشك السنة وما ينان سوى والله شغلين مسؤولين تي دي تو بيس امين النميه انا ودي واحد يشوف كيف حتى دور الشغل اللي ما تنكي لي دوله دي تو بي وان شو قد بحلان وانا واقف شكسنت انا غنا المره ماشي اذا ما تشوفوا يا نسله دي روح ندوريا انا تو بي شكك كثر اي دونكونا انا غير كثرت سو صحا اي طلبوا الله نسكو قادم سجن حرضان وكذا تجمع لما تنقل بول الله نسوق هذني هل كيفن وذنبه نقدر حي يصدحن لبنا نبى كل انتي نكى وذين عبد الله فلو الله يلام كتيد هرو كيف وضعه نكى بده حلو رجلي ينن رجلي محمود كوتي أيانا كذا انتي حرضين وان قبصن بقرة كيف كي يقبل كيسينه وأنا أقول لك أنا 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 أقول أنت أنا أقول لك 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 أنا وريها اسمه العربي كان سيدنا صنادوق الرصاص كان سيدنا قال لك كيف كان وضعنا مركن سيدا يسول سوت هاي نبه هالك قاعد قايل طوني بري كسر قالوا لنا تيروني لولن شري تام عبد الله أخبر تعالى تبى تروح يروح حل يد نقرا نقول شوي ولا لين كهين ولا قبض مركوا وضع مقلنا أبو باور تان كسر دبنا سكان دوت ومركن سيدا يسول سوت هاي نبه هالك هون كسر يا ترى انت تصير له يقول وروى مقليسان حلين اللي بدي بقدي افرق غير انا وانا دين قلا انا حوي قضيه ثاني اذا كان دين تعالى ورك الله ينور شيخ دوا مقليسان ما ورتي ما نشكر انا كان ابقى وحصار طب انا قاعد جان ودن انت سو استغبور الى هو كواس وحكنوا لي انا غعنت وحنا نغ جرا مسكاي تصدون ما قرأت. يا الله بين الله شجعي هاي ده. مالي لا بقف وحوي دت كيسه هالجمال الله مكرمني. إلى هاي جانتي وحب لي مرو سيرك مالي يد مدلل رسول الله قضينا عقال. ما دحوين هي طلقون قضي. ما قرأت. المكان هو ود عينا يا حالي بنك أركي يوتيوب عفمت كيس الله قطيرين يا إمارات. يا لو سود عي. أرنتها
وانو تقني حمد كاهم وانو لهي سيدي ليلادي لشيقي ماشي وقمان ننتقن وقمان ننتقن أمي الله وقبانو أرمي الدودومو كاري يقول كذو يسيك تناو يرحنوني سي لكن يبقوا أركي بحال كاركت داكو حين موقتي مركو صعونا لكن يقوى القبتي بي موكينا كل ده شعب كان يسكت غير الدون كلا الآن هو انتظار هين وقرر نقول لهم كل شيء يقولها بابور سقط أيام مركز بكرة يحنا جي عادي وتم يشال جه لي كاسنا حوي قلبول قول مركز دم حكوا قاعدين ماشي يدك عن واحد اللي بكتشرين وده لك الحقاقي بعتقته لك الحقاقي أيضا كده هي يسكتشوا هبين كوكورية كمبره بنك كمبره بنك كمبره بنك وحنو قال لي كورا فرتية ها ما يقلب نيو كلي سوين به وحنو ألقى نقلنا وعملنا كرنا إلى هاي العرب هاي اللي كنا أظن عضو ينحسن بالبلوقة بي سد أفر النوى نقلي مات لما تنوى نبحنو تشت كي نوقله إيه. مركي حردي كون وقبح حي أي لو تذا كان قمت وانا واتها يعني كون أنا واسك كلايا أصع نفيتك أيون باو نلا شوشي إذا نو وضد هو جزء راب عبور شو إنه هيرر ما كوس عطاء ما بدينا عبو عراقي أنا وده نجد بكل عيال قصان وقعتك وقارج أن أود وين اللي حيسيت إنك كحيس لبولس كوب بلا سينجر بوا وشيل كسارين حبدي وده بيسمر كان كردي يا حاجة مذوق كده جاتهم وإحنا هلك أكود لأن اللي لا كرل النجي ما قرأت ونن لن تو هالكين حسن على الكل أو عمل قد بلا الكل إن توه له لون كريبي يقاني جوله ورسالة قبل مشاهدين تي ذا بقولوا كارو قد جوش سباس كمري كعشان الله صروها رحم بها نجية لولك يلا رخصاص في وطن قبل قد لو أيضا أتيرا كتيرو أمبوش نوكلا إلهي بحب النجميل نكاري كارو قد يوذي لبالا سكا كارو قد نخبص بقد كلا دعا أنا أقول لك ما أقول لك أنا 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 أقول إلى حاجة عقلي رأي لا وصعد مس ما قرر حد كده اللي سهول يلك اللي راح الوداع يجيب اللي جواه بيبى كم مال ثاين أمير تبى كره يروح بقى حنا يجيبه نكودي سيدي وكان داو حسنو وكان داو على بده مسكوت سكاب حتى ما قررت وقول قولت كر نما كده بس كوي أنا كره اللي كمل اللي جلوه وحقوه اللي سكوا أنفريد مو ينو غور دقيه waa yawan hubiyay anigu moqto kaaliga san dheega ka raa ayaa gudhiisa ayuu cid ku bay jiray kullay wareys la yeelay tabal la yiraahdo laga yaaba halka magciis qoray maxamed xaq jac dheera la yiraahdo bal sidoo u baxday iska ma baan wareysana ah ku garanayo qolada xafiiska soo yeelo dhan قمبرة بنك هناك واسع. طب حاجة ده عيد كي يكون قاعد. عن كوك قاعد. تمر يا رام وقطع بقى. هروح هنا هلا محاو هرجع لك شو الكلام هذا ما قرأت. قالوا إنه دي جزء عرنا واحد. إذا أنا بس كتير أنا ما أمين كرتيد. قالوا إنه وش هذا لا قاضنا. ما نانه. كوبي السكاش كمان هذا نود وين تبغى قبضني يقول إذا كعلى اللي وطن. أوكي. أنت هنا كوبي السكاش كي قاعد لي. Okay, adu gaadhay ninkii dhaawaca suu sabaxay oo idin soo gaadhay isaga isaga laftigiisa suu badbaaday uu badbaaday sidoo badbaaday ma garanayo wallahi ma waan weydiin cidna kama wareysay okay way
وانا وضحي وانا وضحي ويا الله يبطي الله يبطي الله يبطي ونصومر لي بلع عباني بلع عباني ها بلع عباني وانو قال صدح حرايا هيدو لابون بسهن كيقو هاي طبيتنا لابضي ملح قال وحاكولي حرا صدح هذا نورو ماتي إلا سهن دباء مني مينو كي بلع عباني نقاح ماضي لابس يكوان سوك حيسنو مركي عيادة فالعراء ركتاي فايليا أيان حقا يسكي سوي تاقن مقرات لابا حران ترسن إفرايين ديقو هنا نلسع دي نوالو بهدوتو لما كان إلي يربالا إلا هضايو سيد دوني سوح بوشيق باي حرادة كبو قبو ديمك طبعتنا حران ورلو ماتي سلاحا بامركا قاليقا يوضوش الكاة وكاانا لقلاح علينا تبعتنا رصاص عصب لبدي حران هنا من قصوا بلابد تيد بانكور تيد قرر ما يندي أدي نمل نحول حنا إلى مينا الذي ينقل تبعتنا حق عصام وقعد حب حنا حق يرجيس عشان وقعد حب حنا هذا ما هو حق القبرنا رصان كل شيء كيني نقعد هلاين قبسون يا هلاين قبسون نالخلاين ولا قارنا ما تقرر يقرأ ورجي لو أنت واقع فولي دبر رضي ولا نكفراي أيام فولا أدوك بيرك سكيتة قارك سكوت مرو حتى هذا لم يدو أبرت كونه برصاص تي قدم بيسموس كذا مركن مرن أي لو بتغير لك قلبته قبصش أنا لو قرا دبتنا تغير تشي اللي بنو صوب حني إيه نجا والله موس كم حنو يشرنا إلا دكان كحماق له لكن نقوم صلع كرانو دش الكانو والله صدق بيكمنا لين كروت كه صار قدرة هنيرة مكذوري سنة شيء لين لولكر أحمد جا قالي إلا محمود دادل لولكر فيها وراها هاي أيام كور قال قال كذبديس ودين إني بنتريون توقلي قال تكنيكي نايمان مايا إنتي بقى وحوية لوحة لي تايركي شلكين ولعية شلكين ولعية موش سديد يتوقف نظر بنوع بيس وحوية وصدح كوني سمتك حبضات بنوع قالوا بوري وين بول هايو وحوها نوع عن بوليس كيبا وانتري قو أبكي رصاص بنوع مريس وما نندقين شرين بحشة أبدان هلين وحت السن ما نقاذين شرين أذوق هالكيو قرعة ماشل يلا قرعة شمال أيام عيدا كي كلو قبطك نجا أنا قول نداو عيد ماشل كاتبين يبي كم نسيتنا إن كان ميت قرنس وإن كان كم بريس أفكار أنت رح مرت لولك الدواع يقول يبي كم أجيال نقول بس يقام ما قرأت أنا قرأت قبس بنا لو قرا ما قرأت ولا عبنا وحنوك قابلنا سديت قاري وشيء بكهي ستيل بالهان لو تعطى أفر دينا مش قاعد كا كجود بكريو سيد قريح من طاقة له لبتنا ما لك شيء قايمة السوء عليه وهذا بقاري تقبسين كريل لكن واحد تبني كا كمان نقبسن قواري شيء كمان كفر أنا ما كنت ما نقول بقاري إنك إلى هذا نسيني قاري خد حرشين يمشي أنا كده بيجي ما ده عوالا وقال لك قاعد واقعي أردت حي سمر تبي الله قاعد خبط ديال القبان ادو خوي فروتان دا يو دوريه تبن قريو باشوكا ان قريو ان ليس مال نو عيدن كلو قيبينو موركي هوك اكيا خبان كو غورن حرا دا سانا وحان كوري سي وحان بان عوا كيا اني غادي تيان قفسني كدغي مركي حرا كلا ديان ان اوغينبا و قويا كصارن لبا حرا سوسي سو غرب يال mid ba shoo qoyay saddexad oo jiita tamba oo mid aan fiicdi maayo tal tii waxaan baysan ugu yiraahdeen marka nool laba gaariga ka digo ee waxa ku fantiriga qoriga hoos u dhigo ee islaam qashan ruuxa yalle ayuun bay nagu dabdaboole marka anagu xagga magaalada weerar kaga jiro ma isnidi idan ka utaga xar ka sugay sama ku bilaaban dibadeeda baan carar وقوي فأبان السكة قبل
هرتا بناندي بلع بناك هسه الله يبضي الله يبضي وحنو إشكو مشكلة إني كتقول يدي يدي وحل الأول قروه نلا إلى ودبريس تسهن كي أنا قول هذا يد مبارك تكتم أنا أقول الله يبارك تعيدا كلا ديرة وحق كل هالكم كل هال بقول أني نقول الشيء فنتري هي مش مريور هيك البعض ما قرأت سهن كأقل دمي ولا قرأ وهاي بمرك دمنا نقول أنا يسقول في فلان نص ساعة أنا كنت قوي إذا يدي أنا هراوس في طريح إن هي هيك يصير قرمة كي ما دنا قب حنقول كي عتبا إحنا بلابين حنقول الله دي على الشهر بقى هل يمكنك ان تكون هناك عرسيده وهذا حرير لولا كريه مس عبد الله. طب أنا مين هذا مركو قالي هذا قوان ولا إني يجوا حيان قال جاي كيب كيب كنا ونقع بحصدا. ويسكو ريسين كريه ويسكو حيان صعب كران. مركا يسكو لك عادي أيه هل كي كله بري. مركا هذا قو قرية جرير بان كفران لكن مش كاس سيدو هذا نقول قوليتين. ونما كان ينو بچينو حانو چينو ددكا انا او بخبخين او ددكا دلكا كغه سو شقايسن او ددكا راعتدا الين ايا مشينيدا يدو او بدن اها ينو كي خرده كبخاي سيراخو واخن عسو سمالين ويولو خاتمو ايا نو سو اغمر واخن كانت رول كود اكسس اي مغالدان كلا دخمر اي نيغه سو دبل قاقي واه الكيرو كل يستاغو مرا سو واريا لا سو بخي واه مخاين يالو أصلاً قلت هم لا كان إلا هيبة نوقري بدنا لدي جديد ساكنة كباري مرقسول وهر مكوك بنا حرض وهر كبريت كاك هيبة لقوا هذا كوك سنقول وهر كوك بنا نقده نكاو مكان قلي نفويس كدير قلي مرقاور تنبون كو إيقو حان تضي وما يشلو الشيقو ورور كأسنم كحناقة أي إيدير لصوق قلي دل كل سوني دل لغو صوق قلي وحي وحل وحن وتي حدك وتي دل أقو بغنا نمكالحين لا واحد هاي حتى إلا كابتن فالسي لكن دبر كيريان هي فيصل ديرة كاجو رين مش إن كده واحد إن أنا دبر دم بيشوفين هادو ينقى بحصته ودبر واحد ويا الشعب كذا بتبادني كي صور شيء كان بعنا واحد كو أما ربمي هالصور شيء أما مقال هالصور شيء كده سيد الوقا قبل لا أيه دائم كورر كلام كران هو آب بيشوف حنا أنت دوينا هي أورر ما بقول استنى دانو دي دوينا هودي سايسنو وفكم وحبا ديحي تعالوا أدعوا عنته وحكا حيقي إني سجل الدلان كل شيء مره بحصي إنه يساقوا اللي انتر لكن هذي قاينوا كل ما قرأت قوت كسوة من اللي تريه الله لسادة واي شبت هذي شبتنا ما سوى نغط لكن تدوينه وصدا فلسطينه وحوية هالكي طبعا كل بطيبه بغلبه سوى قلي ما قرأت مركات دي وحكا عدون شعبي وها عبد الناصر وقت هذا ما قرأت وحوي أبين كي لقيت سوما اللي يتوب بها شيء كلمة كلها نسويدين والمكوة نبر كأنه كتيرة من بتبادنا مسي نجا بتبادنا ما يكون نبر كأنه كتيرة من بتبادنا نبلة انقرحنا ينق سكقرح حكالي ده قول way xaradii wax weeye 15 kun bilow miinadi gaadiidka iyo dadka ayaa ku jira hadana wax weeye go'aan ku qaadanaysan oo weerar tibada ku qarxi doonta hala qaban doonta laakiin de markaa inaan wax weeye dakhal janan haybaan waayo madaba ninka shuu yahay rajiim shuuciyad qaatay ilaahay ka go'ay culimada laayay wax weeye aayadihii barbeeniyi oo ilaahay rag iyo dumar ka siman waxaanu annagu aaminsanay taqof amalkiisu naar geeyay mooyaan oo ilaahay di wax weeye maxamed cali ba maalin waxaan arkay annagu dagaalka nagu soconayo ay salaadii duhur soo gasho qoriga u dhigtay
أبيتنو مع كبا وكتك حرياه وضيق نفتي من عيوه ونشكو جذبنا يا صدح قاربا نكو جذبنا اللي ما كيما رصاص قاس قيسينو مركو صلاة دي كبحي بنقول وما دي شو ليبت ده دوني سينا اللي ماتو سينا واي توقتي كسو نسب كينا هنا ندفاعنا عبد الله من الدين لكن الهي نجي اللي ما يقول هذا يدا ندفاع يا وقت جاك بنكتي دين تهلك سوك قاعد ما قرأت إلا هبين واك حارانة إلا إلا وضدر إن جهر رئيسا فوق إن كان السجون سجدوه ركوا تكوني ما قرأت ومركان وجاء حتى إن كبال قلت كان كرمكت مركان ورتا نروح نشوف هذي حتى لو دي مانيا دي كلام دي دت شنو قال يحق دراك دقال الله ما يو غري هو دي لوغ سو قال يوم ماتت هو دي لو لا فو يو حق بولي اي دي قرك دي وير رجيم كدت اسلامي رجيم كدين تكبحا دي وحنا اي دي وحقلن سهلا دقال هدا دا وودو هيسا لا دقال ما غرات شعب شعب لها انا ما نقان وحنا دين كو بدل لهن تغدا علمك كو دسن مساسك فايسك حمر مالتو كلها تتكي دغيسنيان كميدا ولماذا دون يين الله والله واشيك عربي الله يدك شو بيانا يدك شو بيا دي كل يوتيوب يدنا يحنا وكتره هذين باب نضاو سوى اسبهيت قلبتي سي تاجر هذا ما قرأت وامرك شو عيد دي قادري دين لا تا